سلام سلام، كم يوعلكم نايزايد حوشة وتخططلتي لا دقوم. أنا سلام الله غير مسكن. كم أنا سلام لله والسلام كنت كون الليلة كلبي منا إن أنا محنتي حيزة مزني أخاها أنا قالك سنة اللي مالتي يوم إن أنا محنت خا بحت يوم مالتي بحت سنة بروح بحتي كبر لنا مالتي عدنا سلام كبر لنا بنت بتحمي يخبيت زلازة عدنا نعم له بعلي قريبة لنا مالتيو إنا لما حنت أليكس تمالي ندي سبا خيد نيرو تومالي سنيرو جزو مالتيو خوخا عايو علن حديرو نقوه قصي سقعة تمالي سللا أصروح مالتيو كرام الزنبت بيجي أنا عرفت زلو أمبر عرفتي أي بالليل النعمل أيو خوخا بالتلهم يعتبها لزحفتنا تمالي نيلي اللي سوتها هي كياسي نيلي اللي بيجا سوتها هي كيا نار أخوني رسي أنا ونسوت تحيز الخمس ينيو إيه لا سوي حتى مالتي أليكس كستر كله بقى كستر أقولت بهننا ما كانت طويلة لا سمع قسماس أي حزن من يخطبها لشن كيلو مالتيو لا ستتحي ذات اللو تسوي عستحي ذات اللو مزيا مالتيو ناس ستتاكو عيري أنايين قلنا أمازيو كدانا أمازيو زمسل مالتي ندي عليك ستس دي زي ولا خينو تايو أي بولن أي رأينا أبون هالي يو كسيل جمزلور يوبو مالتيوم بقى أنا سيت مالسي نيلي اللي بيتشا ستزهي كيا رئيسي لمتى نوعو أخذيها ويلا إياه لاتو مالتيوم إنا يغني الناس لتقدسكي كمزيلكي اللي متأخلنا ستتها لها كنا ستتها يغني لنا أي لوازن مالتيوم بس يلوك هادو انتي دا دسك دي اي بلكان انتي دا قليلاتو اي زبو بدي سهل ايو اي لوا مالتيو مخنياتو تاي سلالخان كايخاني للي ستتحس كاللخيد كان عماتي ستتكالي تمالا خالي لاتس اي مالتي نسو قولها ايو ساقين كمي الى اي لفانيت ديز نمرات نابخيت كل نقر سلتفلت قدني نعاء سو من ما يفلتي قال عسل زخنا نبر كل ما حدا يوم قليل ايه خامو الى ايه حاسيو منامن يلوا مالتيو ان دعا ما هذه ستة جزء يوم خاولي لحلف التنارت مالختوي سمعوا متخونكم انا أليكسي بقى ما هذا ايه خرخو اللي نالخو تعمي الهند انا ريلا هذا أليكس بمركبيس تعمي دستنيا خوينا يعرف الله مالتي دستنيا الخونات اللي مخنيات انتعيو اندعي بقى خرخوس يدلي ينيرا بقى باكال كرخو يدلي ينيرا إياه نابلت النانيرا مالتي نابا أكار خيواتو خوخا سنكي قليل وس بقى خلام مخري نقر كوينة تخوينو سمي زي حزة قليلة مالتي بيتل مالت بنوح بيتل هي ميز باريات لا ندس بالشم إنك بيتل هي ميلادها صوعكي إلو وانا فازري كم إليو لسوع النما بيتل همتل كان له بقى كان فازري كوين خصم عني إيو إلاتو أنا خا أكس ألكسندر كعما زرعيا كاموتيلني لواصلة ما أنا لخا أخام ويات مجنو ألكسندر إلى دموع صواع كيلاتو ما زري مسل كتسمعني
በቃ አሰራርኦም ተተሓሒዞም ማለት እዩ ምክንያቱ ብተልህም ተልካኒ ፋዘረይ ኮይኑ ክስምዐኒ እዩ ኢላቶ ንሱ ከዓ ኣሌክሳንደር እንድሕር ኢልክኒ ማዘረይ ኮይኑ ክስምዐኒ እዩ ኢልዋ እሱ ከዓ ማለት እዩ መቸም ኣይተኸኣለን ዘለዉ ማለት እዩ ኣይተኸኣለን ዘለዉ እና በቃ ኣነሲ ሊልሲ ብጣዕሚ እያ ተሓዲላ ከዓ ኢላቶ ማለት እዩ በቃ ንዓኻ ብምርካሲ ብጣዕሚ እያ ተዓዲላ ኢላቶ ማይ ኣነ ለንዓኣ ብምርካብ ብጣዕሚ እየ ዕድለኛ ኢልዋ እና ኣይተተሓሓዙ ማለት እዩ ክልቲኦም በቃ ንሱ ከዓ ኣነሲ ንሊሊ ብምርካበይ ዕድለኛ እየ በቃ ነለኻሙ እየ ዝብል በቃ እስኻለ ናዕርኻ ከለወካ ይኽእል እንድዩ ከምኡ ክትብል ትኽእል ኢኻ ንሕና ንብል ግን በቃ ኩሉ ነገር ንገዝኡ ኩሉ ነገር በቃ ኣብ ገዛኻ ዘለካ ኣብ ሓዳርካ በቃ ኣብ ገዛኻ ፋሚሊኻ ዘለካ ክብረት ብዙሕ እዩ በቃ ኣነ ይከታተለካ እየ ብጣዕሚ እያ በቃ ዕድለኛ እያ ሊሊ ብጣዕሚ እያ ዕድለኛ እያ ትብላ ማለት እዩ እና ብሓቂ ደስ በሃልቲ እዮም ማርያምን ትገልፀላ ኣገላልፃ ንሱ እውን ሊሊ ብምርካቡ ዕድለኛ እዩ እሳ እውን ዕድለኛ እያ ክልቲኦም ማዕረ ማለት እዩ ማለተይ በቃ ክልቲኦም ሲ ዝሰርሕዎ ዘለዉ ስራሕቲ በቃ ደስ በሃሊ እዩ ማርያምን ኣብ ሕማቕ እማቶም ኣይርከቡ ዝሰርሕዎ ቪድዮታት ሕማቕ ኣይሰርሑ በቃ ፕራንክ እዩ ሓደ ግዜ ፕራንክ እዮም ልምፅኡ ካብኡ ከዓ ዘሎ መሃሪ እዩ ኢሎም እዙይ ሲ ላና ልኻልእ ኢለሲ ይምህር እዩ ኢሎም ዝሓስብዎ ነገራት ንትምህርቲ ሰብ ንክወስደሉ ኢሎም ዝሓስብዎ ነገራት ከዓ ሒዞም እዮም ዝመፁ ማለት እዩ ብጣዕሚ እዮም ደስ በሃልቲ ማርያምን ከምዞም ቆልዑ እዚኣቶም ፍቑራት ኣብ ተባኢሶም ከምዚ ኮይኖም እዚ ኮይኖም በቃ ሕማቓት ነገር ሰሚዑሎም ዘይፈልጥ እዚኣቶም እዮም ማለት እዩ ካልኣይ ከዓ ንኳ ብዙሕ ኣይከታተሎምን እዚ ዳዓውቻ ዘለዎም መቐለ ከዓ ንሳቶም ከዓ ኣነ ብዙሕ ናያቶም ተኸታቲለ ኣይፈልጥን ግን ኣብ ሓዳሮም ከምዚ እዮም ክበሃሉ ከዓ ኣይረአኹም እዚ ሚድያ ማለት እዩ ንሳቶም ኣለዉ እና እዞም ቆልዑ እዚኣቶም ኣሌክስን ሊሊ ርኢኹምዎም ተኾንኩም ደቂ ዓዲ እዮም ለ ቀረባ ለቐረባለ እዮም ገዝኦም ለሪኹምዎም ርሑቕ ኣይኮነን ካብኡ ከዓ ካብ ንእሽተዮም እዮም ተፋቒሮም ካብ ንእሽተዮም ማለት እዩ ፎቶታት ምናምን ናይ በናእሽተዮም ናብ ፌስቡክ ክለቅዎ ከለዉ ይቅርታ ድምፂ ገለ ኣትዩኒ ማለት እዩ ድምፂ ለኣተየኒ እዩ እና ካብ ንእሽተዮም እዮም ተፋቒሮም ካብ ንእሽተዮም ማለት እዩ በቃ ፍቕሪ ልጅመርዎ ኣናእሽተይ እናሃለዉ እዮም ሪአዮም ነይረ እየ ፌስቡክ ማለት እዩ በቃ ብፍላይ እቱ ትኽክለኛ ፍቕሪ በቃ ሰብ ዝፈለጦ ሻዕ 12 ክላስ እናተምሃረት ዝሃለየት ሊሊ እዩ ያዕኒ ሲ እቲ ፍቕሪስ ካብ ሰብኣይ ሰበይቲ ክኾኑ ዝደለይዎ ማለት እዩ ወለዶም እኳ ወለዶም ሲ እሳቶም ብውሽጣ ውሽጢ እዮም ትፍቕሪ ነይሩ ወለዶም ሲ ኣብ 12 ክፍሊ እናተምሃረት ዝሃለየት ሊሊ እዮም ዝፈልጡ ፈሊጦም በርቅድሚ ኣይፈልጥዎም ነይሮም ግን ብጣዕሚ እዮም ፍቑራት ነይሮም ካብ ንእሽተዮም ወለዶም ግን ኣብ 12 ክላስ እናተምሃረት ዝሃለየት ግን ናይ ወለድለ ናይ ኣዋልድለ ፈሊጦም ማለት እዩ ካብ ድሕሪኡ ይረአይዎ በቃ ኣብ ዓብዪ ደረጃ በፂሖም ዓርሶም ክኢሎም በቃ ደኺሙና ሰልችዩና ከይበሉ በቃ ሰብ ሓደ ግዜ ትወድቕ ሓደ ግዜ ትለዓል ሓደ ግዜ ትወድቕ ኢኻ በቃ ጠንኪሮም ሰሪሖም ግን ርእይዎ ኣብዚ ደረጃ እዚ በፂሖም እውነት ካብ ናዚኣቶም ምስ ይሃበኒ በቃ ምስ ፍቕሮም በቃ ሓደ ግዜ ወዲቕና ኢና ደጊም ኢሎም ብኡ ገይሮም በቃ ብጣዕሚ
ብጣዕሚ ጠንካራታት ልኾኑ ቆልዑ እዮም እዚኣቶም ማለት እዩ። ዕድመን ጥዕናን ይሃቦም እና እዛ ቤተልሔም ሓፍትና እናገለፀትሉ ነበረት ብሓቂ እዩ ማርያምን ዕድለኛ እያ ሊሊ። እሱ እውን ሊሊ ብምርካቡ ዕድለኛ እዩ። በቃ ክልተ ሓደ እዮም ተረኺቦም ዘለዉ ማለት እዩ። ካብ ናዚኣቶም ስለ ኩሉ ይጎሮ ከምዚ ኢሉ በቃ ፍቕሪ ማለት ካብ እና ሊሊ ናይ ኣሌክስን እዩ ብእውነት ብጣዕሚ እዮም ጎበዛት እና በርትዑ ቀፅልሉ በቃ ወስድኩም ኣብ ዓብዪ ደረጃ ብፅሑ ክብለኩም ይፈቱ ማለት እዩ።